درملکی حالاں دلگوش کنیں۔ بلوچی زبان ءِ شاعر ظفر اقبال ءِ کسان سالی چک حمل کینسر ءِ نادراہی ءِ آماچ ایں۔ ڈاکٹرانی ردا گونڈو ءِ علاج ءَ 60 لکھ کلدار ءَ چہ گیش ہرچ بیت۔ اے درگت ءَ کیچ سول سوسائٹی ءِ باسکاں ہاسمی بلوچ ءِ سروکی ءَ چندہ کمیٹی ءَ تربت بازار، کالج، اسکول ءُ لینگویج سینٹرانی تہا چندہ کتگ۔ دگہ دو روچ ءَ داں چندہ کنگ بیت ءُ گونڈو ءِ مالی کمک کنگ بیت۔ اے درگت ءَ یوتھ ایکشن کمیٹی کیچ ءِ چیئرپرسن زرگل رند، تربت یونیورسٹی ءِ نودربر مہراب تاج ءُ آئی ءِ سنگتاں ہم چندہ کتگ۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوال ءَ چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔